جرنلزم ءِ اسٹوڈنٹ ہستیں ایس بی کے ءَ، ما آئی ءَ ہم لہتیں سوال ہم کنیں ہمے روچ ءِ مناسبت ءَ، و آئی ءِ نعت ءَ ہم اشکنیں کہ آ آئی ءِ وشیں توار ءَ وتی نعت ءَ ہلان کن۔ شرپداراں، ہمے وڑا احوالکاری ءِ حوالہ ما گپائیں کہ احوالکاری ءِ ارزشت چی انت و بلوچستان ءِ احوالکاری ءِ احوالکارانی اڑ و جنجال چی انت۔ اے فیلڈ یا پروفیشن ءِ چنچو گنجائش است، اسکوپ است، اے بابت ءَ ما دیوان کنیں، مجلس کنیں۔ یا جان، انچو کہ تو پریکٹیکلی صحافتی کردار ءَ، صحافتی پروفیشن توکا ہوار ئے گوں، ٹیلی ویژن بہ بی، و اخبار و حالتاک بی، تو اے پروفیشن ءِ مروچی روچ ءِ مناسبت ءَ اگاں چیزے گوشے۔ جی۔ شمئے باز باز منتوار کہ شما مروچی روچ ءِ درگت ءَ گوں من، گوں منی فیلڈ ءِ ایدگہ ہما حالکار کہ فیلڈ ءَ کار کنن، گڑا شما یکوئی مروچی درشان کرت تو اے، جی۔ روچ ءِ بابت ءَ یکی اے وڑیں مراگش شما اڈ دات۔ مروچی روچ ءِ اصل ءَ برجاہ دارگ ءِ مول و مراد ہمیش انت کہ ہما حالکار کہ فیلڈ ءَ کار کنگ ءَ آ کش وتی آفس ءَ در کائیں، ڈن ءَ یک حالے، یک خبرے تہ مخلوق ءَ رسینگ ءِ ہاترا۔ جی۔ اے روچ ءِ اصل مقصد ہمیش انت کہ آئی ہما حال گوں آجوئی ءَ، آ ہما آزادی سر وتی کارا کرت بکا اور ابرو فیلڈ ءِ تہ ہر ہچیں اڑائندی بید ای دیما مئیتیں، آئی ہما رکین و آئی سیکورٹی باید المی بہ بیتیں اور آئرا زند ءِ ہما ہرچی کہ آسراتی انت، یک صحافی چی کہ حالکار وتی زند ءَ یک حساب ءَ تہ مطلب انچیں یک مردمے کہ آ پورا دنیا ءِ زند ءِ بابت ءَ گپ جنت، دنیا ءِ، جی۔ اڑ و جنجال ہرچی گندے کہ زند ءِ کہ دیما کایاں، آوانی بابت ءَ گپ و تران کنت، ہما جیڑھان مہلوک ءَ یک شر وڑے ءَ ہائی لائٹ کاں، ہما تما ہرچی کہ ہما واکداران دیما کاری ایرش کاں، ہما ریپرزنٹیٹیو ہم پبلک ءِ یا تو گورنمنٹ ءِ ہما کہ واکدار ہم۔ لیکن آئی زند ءِ بابت ءَ کسے گپ کنوک نہ، آ ایوک انت وتی فیلڈ ءِ تہ ٹوٹلی آئی زندگی پہ مہلوک ءَ ہمے اڑ و جنجال ءِ ہما جیڑھان دیما آرگ انت۔ لیکن مروچی روچ ءِ اسپیشلی مول مراد ہمیش انت کہ مروچی روچ ءِ تہ باید انت آئی زند ءِ ہما جیڑہ و ہما جنجال دیما آرگ بہ بنت کہ یک صحافی وت چینکہ جنجالانی آماچ انت۔ چو کہ تو گوشتہ کہ اے روچ ءَ مروچی منا تقریباً مطلب انچو گوشگ لوٹی کہ بلوچستان ءَ 45 ءَ چہ گیش انچیں صحافی ہم منی سنگت بوتگ آں، آوان وتی جان قربان کرتہ، ندر کرتہ۔ بلوچستان ءِ مخلوق ءِ اڑ و جنجال ءِ، اسپیشلی ایجوکیشن بو یا تو جاندراہی ءِ مسئلہ بوتنت یا ایدگہ کمیونیکیشن ءِ روڈ نیٹ ورک بوتاں یا دگہ زند ءِ تک، جی۔ ہر کجام کہ اڑ و جنجال بوتگ آں، آوان یک جوانیں شرے وڑا آوان دیما آورتہ اور بازیں جیڑہ حل ہم بوتگ آں۔ ایشی کریڈٹ بالکل ہما شہیدیں صحافی آں روت، مروچی روچ ءِ درگت ءَ ہمے گوشگ لوٹی۔ جی، باز جوان۔ جی شرپداراں، انچو کہ اے روچ مناسبت ءَ ما مروچی پروگرام اڈ داتا، تو لازمی یہ احوالکارے یا صحافی یا جرنلسٹے وتی زندگی ءَ ندر کن پہ مہلوک ءَ حال سر کنگ ءِ خاطرا، تو لازم آہاں سلام ایں۔ و ہمے وڑا اے یک انچیں پیشہ کہ اے پیشہ پاکیں پیشہ، اے پیشہ مزنیں ارزشت و اہمیت استیں بلوچستان ءِ حوالہ۔ مروچی زمانگ ءَ چارگ بی، بلوچستان یونیورسٹی بی کہ اودا جرنلزم ءِ ڈپارٹمنٹ پچے، ہمے وڑا ایس بی کے ءَ سردار بہادر خان یونیورسٹی ہم استیں۔ و بازیں نودربرے جنکے بچکے اے شعبہ وانگ لوٹگاں، وانگ ءَ بعد لازم عملی طور ءَ احوالکار باں، ٹیلی ویژن بہ بی، ریڈیو بہ بی، و اے دگہ پڑیں توکا ہوار باں۔ و ہمے وڑا عائشہ عمران ءِ نعتاں ہم اشکنیں، بلے عائشہ عمران وت ہم ایس بی کے ءِ اسٹوڈنٹ ایں، جرنلزم ءِ۔ عائشہ عمران، آپ بتائیں کہ اس شعبے کا، اس کو آپ کو کس نے موٹیویٹ کیا ایڈمیشن کے حوالے سے، اس کے بارے میں بتا دیں۔ جی۔ پہلے تو جیسے دیکھا جا سکتا ہے کہ ماحول ہمارے پورے پاکستان میں میڈیا کا کس طرح سے، میڈیا کس طرف جا رہا ہے۔ جی۔ تو اس کو دیکھ کے تو انٹرسٹ کوئی بھی نہیں تھا، لیکن بس جیسے یونیورسٹی میں ایڈمیشن لیا تو انٹرسٹنگ، جیسے سبجیکٹ سلیکشن کی وقت آیا تو بس پھر میں نے پاپا سے مشورہ کیا کہ کیا سبجیکٹ لوں، میڈیا اینڈ جرنلزم مجھے کچھ انٹرسٹنگ لگ تو رہا ہے۔ جی۔ تو پھر انہوں نے اس حوالے سے گائیڈ کیا کہ اس میں آگے اگر آپ کرنا چاہو تو ظاہر سی بات ہے، انسان خود ماحول بناتا ہے، خود ہی اس کو چلاتا ہے آگے سے آگے۔ اچھا، آپ جاؤ، اس میں کرو، اس میں بہت فائدہ ہے، بہت اچھا ہے، کچھ کرنے کو، اچھا کرنے کو بھی مل سکتا ہے اور اچھا کرنے کی کوشش کرنا اور یہ ساری چیزیں۔ تبھی اسی طرح سے موٹیویشن ملی، تو پھر میں نے ایڈمیشن لے لیا۔ جی، ابھی نعت اشکنائیں مارا۔ جی۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ محبت کملی والے سے وہ جذبہ ہے، سنو لوگو۔ محبت کملی والے میں وہ جذبہ ہے، سنو لوگو۔ یہ جسمن میں سما جائے، یہ جسمن میں سما جائے، وہ من میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ۔ جو نام مصطفیٰ چومے، نہیں دکھتی کبھی آنکھیں۔ جو نام مصطفیٰ چومے، نہیں دکھتی کبھی آنکھیں۔ پہن لے پیار جو ان کا، پہن لے پیار جو ان کا، بدن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ نبی کے پاک لنگر پر جو پلتے ہیں کبھی ان کی، نبی کے پاک لنگر پر جو پلتے ہیں کبھی ان کی، سبحان اللہ، سبحان اللہ۔ زباں میلی نہیں ہوتی، زباں میلی نہیں ہوتی، سخن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ میں نازاں تو نہیں فن پر، مگر ناصر یہ دعویٰ ہے۔ میں نازاں تو نہیں فن پر، مگر ناصر یہ دعویٰ ہے۔ ثنائے مصطفیٰ کرنے، ثنائے مصطفیٰ کرنے سے فن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ باز وش، باز زبردست۔ جی شرپداراں، انچو گپ مجلس بوگا ایں تو یا نعت عائشہ عمران ءَ باز براہداریں توارا اشکنائینت۔ و ہمے وڑا ہمے مجلس دیما روان ایں کہ ہمے مروچی ما روچ مناسبت ءَ ورلڈ پریس فریڈم ڈے مناسبت ءَ ما مروچی مراگش ہل داتگ کہ انٹرنیشنل ڈے ایں۔ روچے صحافت ءِ حوالہ، آئی آزادی ءِ حوالہ، و اے بابت ءَ مزنیں شعبہ کہ اے پیشہ، اے پروفیشن توک ءَ احوالکارانی جہد ستا کرز انت و ہما احوالکار کہ آہاں وتی جان ندر کت، آہاں ہم مرچیگیں روچ ءَ یاد دارگ بی، آہاں یاد کنگ بی۔ و الما زند ءِ پڑ باز انت، بلے اے پڑ ءِ توکا مزنیں ارزشتے اے بنیاد ءَ استیں کہ تئی مسئلہاں دیما آرگ ءِ واستہ صحافیانی کردار استیں، ٹی وی بہ باں یا ریڈیو بہ بی، و ہمے وڑا پرنٹ میڈیا بہ بی، الیکٹرانک میڈیا، مروچی زمانہ سوشل میڈیا، بلے وھدے کہ مروچی انچو کہ نیٹ ورک مہ باں، ٹیلی ویژن مہ بی، ترا بازیں حال احوال سر نہ بی، و تو بازیں چیزاں چہ محروم بے یا بازیں چیزاں چہ سرپد نہ بے، تو لازم ایشانی ارزش زیادہ ہیں۔ ایسا بلوچستان حوالہ تو عملی طور ہم صحافت ءَ گون ءَ گوں۔ تو چے وڑیں مسئلہ اے پیشہ ءِ توکا است ایں و احوالکاراں چے وڑیں مسئلہ درپیش ایں، اے بابت ءَ شرپدار اشکنوکاں سرپدی بدے۔ بلوچستان ءِ بابت ءَ سر چو کہ تہ گپ جت کہ بلوچستان ءِ حالکاراں چی جیڑہ درپیش ایں۔ صرف بلوچستان ہی نہ بلکہ اے ٹائم ءَ اگاں ما بچاریں ہمے پورے ملک ءِ توکا صحافی یک انچو سمجھ کہ آوانی مالیاتی جیڑہ باز دیما ایں، سکیں آوانی پگارانی مسئلہ اے ٹائم ءَ سک گیش بوتا۔ چے کہ شاہ کہ نوکیں گورنمنٹ آتا ایشی مزن اشتہارانی درا ہما کوٹہ داشتگ انت، آئی بازیں چیزے سرا پابندی جتا۔ شمے وجہ مروچی حالکار ہما کہ پیش کہ ہر حالکارے کہ پگار کہ یک جوانیں مطلب انکہ پگار ہر رستگ کہ آئی شپ روچ ہما گزری شے ہما پورا بوتگاں۔ لیکن نون ہم پگاران سرا کہ 40% بگرے تا 60% کٹ لگتا۔ نون یک پگار، آئی پگار کہ 60% یا 40% کم بی کٹ لگی، تو گڑا آشا کجا حالکار وتی ہما لوگ ءِ ہما ہرچ و درچاں پورا کاں۔ چلو ٹھیک ہے، دنیا ءِ جیڑہ جنجالانی بابت من پیسر ہم گوشت کہ یک حالکارے اے آئی فرض وت ہم اولی روچا کہ منی جندا وت اے شعبہ جو منی شعبے تک کیا تو اے تکا منی ہمے منی موٹیویشن ہمیش ات کہ من شانچین یک بیکورڈ ڈسٹرکٹ منی تعلق داری کہ آ دے مہلوک بازیں اڑ و جنجالانی آماچ ڈسٹرکٹ چاغی۔ آ دا آپ بگرے، بجلی بگرے، گیس بگرے، مخلوق بازیں جیڑہ و جنجال بوتگ۔ من گوشتا چلو ٹھیک ہے، اگہ من اے فیلڈ تک آئیں تو گڑا موتی و مخلوق اڑ و جنجالاں کمینگ، ہما نبشتانک بہ بائیں یا تو ٹی وی ٹاک شو بہ بی یا تو ریڈیو تا پروگرام بی، آئی ہمائی توکا من یک پازیٹیو وڑے آوانی اڑ و جنجالاں دیما کارین۔ تانکہ آ جیڑہ گش و گیوار بہ باں۔ لیکن مروچی منی جند ایز اے جرنلسٹ، ایز اے حالکار، من وت اڑ و جنجالانی آماچ نوں۔ منی جیڑہانی بابت کسی گپ نہ جان۔ حالانکہ اے بابت چینکو وار زہرشانی بوتا، مئے جرنلسٹ ہرچی کہ ہما یونین انت، آ ہمیشہ اے بابت گپ و تران کننت، گوں گورنمنٹ گپ بی۔ اے ہما صرف ہما تسلی دینت کہ بھائی اے چیزاں ما حل کناں، لیکن آ گیش و گیوار نہ بوتگ انت مروچی۔ مروچی ما پورا بھی حالکار ءِ پگار ارے نہ رسی، ماہ ءِ 15، 15 روچ دومی ماہ کیت، آئی پگار نہ رسی، دو دو سہ سہ ماہ۔ وقت کہ پورا ماہ آ جہد و کوشست کن کہ مہلوک ءَ ہمے حال و ہرچی کہ کرنٹ سچویشن آئی بابت معلوم داری بداں، ارے کہ سیلری نہ رسی گڑا آئی کار متاثر بی، آئی کار اثرمند بی۔ آ معاشی طور پر طاہرہ گا پروشہ گڑا آ چو وتی کارا گجوانی کرتگاں۔ ہمے تی پروگرام بابت نون ہم ہما اختیاردار تو چارگ ءَ انت پروگرام ءَ۔ باید نا آوانی فرض انت کہ آ ہما یک حالکارے گڑائی دگہ چینے، گڑائی یک قلمے یا زیادہ زیادہ یک کیمرہ، یک آئی ہما لوگو، یک چینل ہے، گمائی آ درکے ڈنا۔ اگا اور گوات انت ہما درکے، اگا برف گواری انت ڈنا آ ہم درکے، اگا جاگہ آسی لگی تا ہما حالکار ڈن درکے گوتی ما کیمرہ و گوتی قلم بدستے انت، دگارے چینی جاگہ اگا طوفان آتا یا تو قدرتی ناپت آتا ہم آ درکے اودا۔ لیکن آئی جندے زند رکھین نہ انت، آئی جندے جانے ہما سیکورٹی نیست، لیکن پھر بھی آ وتی جہداں پورا آکا۔ تو گڑا اگا ارے سیلری مہ رسی، تو گڑا آ چون وتی ہما فرضاں جوانی سا پیلو کرتا کن۔ نوں باید ہمے سیلری کٹ والا مسئلہ گال بہ بی، تو گڑا جرنلزم یا ہما حالکار وتی فرض گوں جوانیں وڑا، گوں جوانیں دروشم ءَ پیلو کرتا کنتش، مخلوق ءِ جیڑاں جوانی دیما کاری۔ جی، باز جوان۔ جی شرپدار، انچو گپ بوگا ایں، انٹرنیشنل پریس فریڈم ڈے ءِ مناسبت ءَ مروچی روچ ایں، و ہمے ہاترا یحییٰ ریکی ہم عملی طور ءَ سیاسی، صحافتی حوالہ گون ایں گوں، و آئی ءَ اے اڑ و جنجال، پگار ءِ حوالہ بہ باں، دگہ مسئلہ بہ باں ہستاں۔ تو لازم اے سرکار باید اے نیمگا دلگوش بداں، احوالکاراں ہر وڑیں آسراتی بداں کہ آ یک مزنیں پلرے، میڈیا اگر چارگ بی، آئی کردار ءَ کس فراموش کت نہ کن۔ مروچی دنیا اگاں آگاہی و سرپدی اتکا، احوالکاری و میڈیا ءِ وسیلہ، رسانکدر ءِ وسیلہ اتکا و اے ایشانی کردار ستا کسی۔ باید اے وڑیں میڈیا ہاؤساں مدد کمک کنگ بی، ہمے وڑا احوالکاراں کنگ بی، اخباراں مدد، حالتاکاں کتگ بی کہ آ اشتہار ءِ سرا وتی حالتاک ءَ کشاں۔ اے حوالہ باید دلگوش دیگ بی و باز کار کنگ بی کہ تاکہ احوالکاری شعبہ دیما بروتیں۔ جی، آشا، آپ مجھے بتائیں کہ لڑکیوں کا اس شعبے میں آنا، میرے خیال میں ابھی پہلے تو اس طرح نہیں تھا، ابھی کتنی فیمیل اسٹوڈنٹ ہیں ایس بی کے میں، اس بارے میں بتا دیں۔ جب میں نے ایڈمیشن لیا تھا میس کمیونیکیشن میں، تب تعداد بہت کم تھی، اور اگر میں اب دیکھوں تو ماسٹرس میں جو میری سینئر ہیں، وہ بہت کم تعداد میں ہیں۔ لیکن جیسے جیسے میں سینئر ہوتی جا رہی ہوں، باقی جو جونیئرز آ رہے ہیں، ان کی تعداد پہلے سے بہت زیادہ ہے۔ تو اس طرف لڑکیوں کا رجحان زیادہ سے زیادہ ہوتا جا رہا ہے۔ اور تعداد ویسی بڑھتی جا رہی ہے۔ جی، نوں مارا دگہ نعتے اشکناں کہ تئی توار ءَ نعتے بی۔ جی۔ ہر وقت تصور میں مدینے کی گلی ہو، ہر وقت تصور میں مدینے کی گلی ہو، اور یاد محمد کی میرے دل میں بسی ہو، اور یاد محمد کی میرے دل میں بسی ہو۔ جی۔ سبحان اللہ۔ اے کاش میں بن جاؤں مدینے کا مسافر، اے کاش میں بن جاؤں مدینے کا مسافر، پھر روتی ہوئی طیبہ کو بارات چلی ہو، پھر روتی ہوئی طیبہ کو بارات چلی ہو۔ اور یاد محمد کی میرے دل میں بسی ہو۔ اے کاش مدینے میں مجھے موت یوں آئے، اے کاش مدینے میں مجھے موت یوں سبحان اللہ، سبحان اللہ۔ آئے، قدموں میں تیرے سر ہو میری روح چلی ہو۔